أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. حمد رب عالم ربين، صلاة وسلام لسر پیغمبر رحمتي حضرت محمد مصطفى بن، وصلاة وسلام لسر أهلي وأصحابي تبقى بن حتى رجا قيامتي. قالي مسلمانا جسورة أنعام آية صدو بينجه يك وصدو بينجه ددو وصدو بينجه سي كا خدا عز وجل جمرة چد بيجي أمي وي النظمان. قالي مسلمانا د سورة انعام دا خدا عز وجل هنك وصيت لمكرنا كا ام گوه خو بدن اب وصيته گو خدا المكرن كا چنا امي واج هبدور بيجن امي وا النظمان. معلومة وقت گو پیغمبر عليه الصلاة والسلام لمكه بو پیغمبر اهل مكه هنگي شريك خدا را چه دکرن و هنکا جی زاروک خوا دکشتن و هنکا جی فاحشت دکرن، مال یتیما دخوارن، یعنی ظلم و زور لهبدو دکرن. ایدی خدا عز وجل دا آیتا صد و پینجه یکی دا پیغمبر علیه الصلاة والسلام را وها گوت گویا محمد بیجا کاورن اجور بخوینم تشتی گو ربی و لسر و حرام کرن، کاورن اجور بیجم به تشتی خدا لسر و حرام کرن چنا اجور بیجم ونجی خوشه دور بگرن. خدا عز وجل دوی صورتی دا گوتیا شریکا خدا را چه نکن، گوتیا زاروک خوا نکوژن، گوتیا نیزی فاحشاتا نبن، خدا عز وجل گوتیا قتل نکن، خدا عز وجل گوتیا مال یتیما بظلمه نخون، خدا عز وجل گوتیا دکیلو میزین دا عدالت بکن، خدا عز وجل گوتیا وقتی گو و خبردان گوت بلا خبردانا و عدالت لی بی ولو کو دقارش اقربای ودجی بی. خدا عز وجل بیجی سوزا خوب جه بینن و خدا عز وجل بیجی ریا منا راست اوا ببن تابعی ریا من باشقا ریه دی نبن تابعی وی وقتی گو ون جغینی ریا من ون دوان ریه دی دهرن ونی ریا خدا ونی دور ببن. خدا عز وجل بی از وصیت الوتکم او وصیتا من جورا داقنا ون البیرا خو بینن، داقنا ون عاقل بگرن، داقنا ونش خدا بترسهن. قال مسلمانا ما قد ده وصيت خدا عز وجل د قرآن دا جمرة قوتنا، يعني ده وصيت المكرنة دبي سورة أنعام دبا هر سي آيات دا آيات صدو بينجه يك صدو بينجه ددو و صدو بينجه سيا. وصيتا پیشی خدا عز وجل دبيجي ألا تشركوا به شيئا، دبي تشریکش خدا را چه نکن، ارتاقش خدا را چه نکن، حوالش خدا را چه نکن، د عبادت د کسی نکن ارتاق خدا، دربیتی د کسی نکن ارتاق خدا. خدا بتنیا شریک وینینن، حوال وینینن، ارتاق وینینن، کسی وکوی تنیا. ایدی وصیتا پیشی خدا عز وجل دبیجه ألا تشركوا به شيئا، شريكش خدا را چه نکن. یا ددوا وصیتا ددوا وبالوالدين إحسانا، قنجی بدیو باوی خوب کن، يعني دیو باوی و حتی گو آساغن
قنجی بوا بکن پشتی گو مرن جوار دعا بکن اف دیوباوی گو مسلمانن اما دیوباوی گو نه مسلمانن د دنیای دا مهوی قنجی بوا که حتی گو بمرن وقتی گو مرن علاقه مهوش هفدو دقته لیبلی دیوباوی گو نه مسلمان جیبن و زاروکی و مسلمانن د دنیای دا گره قنجی دیوباوی خوب کن ادی وقتی گو دیوباب مسلمان بن هم د دنیای دم هوی قنجی بوا که و هم جی پشتی گو وفات کرن مهوی جوار دعا که خدا عز و جل دبیجه و بالوالدین احسانا قنجیب دیوباوی خوب کن یان یک جوا یان هر دو یل جمع و اختیار ببن جوار نبیجن اوف جی تشتک جوا خواستن جوا انگلمیش نکن منع نکن خبردانه خوش جوار بیجن خوش جوار کیم بکن جوار دعا بکن بیجن یا ربی ترحمیل و بکی بچاو وقتی گو اما بچوک بون و رحم المتکر وصیتا ددوا مگو قنجیاب دیو بابا وصیتا سسیا ولا تقتلوا أولادكم من إملاق جترسا فقیریه جترسا تنبونه زاروک خو نکوژن نبیجن گو اف زاروک ما آل دنیای بن ام نکارن و خوی بکن ام نکارن و تربیه بکن ام نکارن رزق و بدنوا شترسا فقیر بونه زاروک خو نکوژن چونکو اون بوا زاروکا فقیر نابن رزق وا زاروکا نل سرویا نون رزق وا ددن خدا عز و جل دبیجه نحن نرزقكم و ایاهم دبی ام رزق وا زاروکا ددن ام رزق و ددن یعنی هم رزق وا هم رزق زاروکا ام ددن الا خو چما اونش ترسا فقیری زاروکا کجن نحن نرزقكم ام رزق و دشینن و ایاهم ام رزق و زاروکا جی دشینن ایدی خدا عز و جل وصیتا سسیا گوتی زاروک خوا جترسا فقیر بونه نکوژن وصیتا چارا ولا تقربوا الفواحش نيزي تشتي فاحشة نبن تشتي فاحشة نكن تشتي نباش نكن أو تشتي فاحش ما ظهر منها وما بطن يعني يه آچق و يه گزلي يعني فاحشة نكن أبو چار وصيت وصيتا بينجا ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق او نفسا گو خدا حرام کریا گوتیه گرک اون قتلین نکن نچن وی نفسی نکوشن بی قصاص بی کو ام بیجن حد لی کتبی الگوری شریعت بشکلنا انسان تینه کشتن انسان که ام بیجن زوجیا و زنا کرد تی رجماندن یعنی انسان کی یک کشت الگوری شریعت تی کشتن یعنی قصاصیت جه تی ستاندن بی وی نفسك نکوژن یعنی قتل نکن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق وين نفسا گو خدا حرام کریه قتلاوی وين نفسي نکوژن إلا بحقی يعني وقت گو شریعت لگوری شریعتی وری کشتن او آیری مثلا اما وکی دی قتل نکن نفسا نکوژن خدا عز و جل بيجي ذلكم وصاكم به لعلكم تعقلون دبي أفانا خدا عز و جل وصيتي لوتكي بفانا داقنا وين عاقل بقرن يعني شريكش خدا را چه نکن قنجيب دي باوي خو بكن زارو كي خوا نكوجن شترسا فقيريه و نزي تشتي فاحشة نبن
و قتلê nekin. Di vê ayetê de 5 wesiyet Xuda Azze ve Cella li me kirin. Ayeta 552 da Xuda Azze ve Celle wiha dibêje وَلَا تَقْرَبُوا مَالَ الْيَتِيمِ إِلَّا بِالَّتِي هِيَ أَحْسَنُ حَتَّى يَبْلُغَ أَشُدَّهُ Dibê nêzî malê yetîmî nebin, malê yetîma nexwin, têkilbûna xwe bi malê yetîma re nekin, illa bi şiklekî ku ji wa yetîma le faydelî bê, ji xeynî wê. Heta kengî, heta ku balix bibin, ji sêwîtî derkevin. İnsan ne zarok ne sêwî hene, malê wa heye, gerek miho xwe nêzî malê wa zaroka neke. Bi çi şiklî miho karê xwe nêzî wa bike? Wî malê wa miho ji wa re pê tîcaretê bike. Yani miho bişuxlêne ji bona ku kar ji wa re were ayrî mesela, ama ku bê ez ê çim malê va zarokê yetîm xwim, Xuda Azze ve Celle dibêje nêzî malê yetîmî nebin. Wextê ku we têkilî bi malê yetîmî re kir, gerek ew têkiliya we menfîat bê ji wa yetîma re. Wextê zirarê bidê wa yetîma, xwe nêzî malê wî yetîmî nekin. Yani heqsiziyê li yetîma nekin. Malê yetîma bi heqsizî nexwin. Ev bû 6 wesiyet. Wesiyeta hefta وَأَوْفُوا الْكَيْلَ وَالْمِيزَانَ بِالْقِسْطِ Wextê ku we pîvan yan jî we kişand, yani bi pîvanê yan bi kişandinê we tîcaret kir, bi edalet timam bikin. Yani bila kêlomîzînê we a timam bin. Di kîlomêzînê de hîla nekin. Hevalê xwe nexapênin di kîlomêzînê de, di pîvanê de. Ev bû 7 wesiyet. Ya heşta وَإِذَا قُلْتُمْ فَعْدِلُوا Wextê we gotin got, bila gotina we edaletli bê. Bila gotina we di cihê xwe dibe ya heqî bê. وَلَوْ كَانَ ذَا قُرْبَى Welew got di qarşê eqrebayê we de jî bê. Mesela em bêjin di însan ketina qirka hevdû de. Ti jî li wê de şahidî yek jê eqrebayê te ye. Eqrebayê tê heqsiz bê, wextê te xeber dan, te xeber da gerek dibêje tî heqsizî. Yani ti xeberdana xwe bi edalet bêje, ti heqiyê bêje. Ev bû 8. Ya niha وَبِعَهْدِ اللّٰهِ اَوْفُوا Soza Xuda, wextê we soz da, soza xwe bi cih bênin. Xuda Azze ve Celle dibêje ذَٰلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ Evana Xuda Azze ve Celle wasiyet li we kiriye bi van tişta daqene hûn li bîra xwe bênin. Ev jî wasiyetê Xuda ne. Nêzî malê yetîmî nebin, illa bi şiklekî ku diha qençtir bê ji wa re, heta ku balix bibin, kêlomêzînê de edaletlî bin, bila di kêlomêzînê de hîla nekin. Wextê we xeber da, bi edalet xeber bidin, welew ku di qarşê eqrebayê we de jî bê, û soza xwe jî bi cih bênin. Ev bûne 9 wesiyet. Wasiyeta diha Xuda Azze ve Celle dibêje وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ Dibe ev riya mina, riya rasta bibne tabi'î wî. Riya mina rast, Xuda Azze ve Celle dibe bibne tabi'î wî. وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَب۪يلِهِ Nebne tabi'î başqa riyê dî, go ewan riya we ji riya Xuda dûr bikin. Di pey wa riyê dî re neçin. Belkî riya rast, riya Xuda di wêrê re herin. Bibne tabi'î wêrê. ذَٰلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ Evana Xuda wasiyet li we kiriye bi vana, ji bona ku wên ji Xuda bitirsihin, emrê Xuda bi cih bênin û xweş heramiya dûr bigirin. Gelê Musulmana
دبێ پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام چزگیەک ولۆ خەتێک لە عەردێ چێ کرد خەتەکە ڕاست گۆریا خودا هەهال و ڕاستە و دبێ ڕاستێ وێ چزگیە چەپێ وێ چزگیە هەنێک چزگیە دی چێکردن گۆ ئەڤانە ژی ئەوان ریێ دینە ئێدی دریا ڕاسترە هەرن ریا خودارە ریا ڕاسترە هەرن گەلی مسلمانە دەمەکی دستورەتێ ئەنعامدا ji ayeta 151 heta 153 xuda deh wesiyet li me kirine. Yek jê gotiye şirîka ji xuda re çê nekin. Yek jê gotiye qenciyê bi dêwbava bikin. Bi dêwbavê xwe bikin. Yek jê gotiye zarokê xwe ji tirsa feqîriyê nekujin. Yek jê gotiye nêzî tiştê fahîşa nebin, fahîşata nekin. Yek jê jî gotiye qetilê nekin. Ayeta 152 da Xuda Azze ve Celle dibêje dibe nêzî malê yetîmî nebin illa bi wî şiklê got daha qençtir bê ji wa yetîma re. û Xuda Azze ve Celle dibêje kêlomêzînê de edalet bikin. Yani wextê we kirî we firot yani we bi pîvanê daxil kê yan we bi kişanê daxil kê adaletli bin. Yani bila kêlomêzînê we timam bin. Xuda Azze ve Celle dibêje la nukellifu nefsen illa wus'aha. Yani zêdeyî quweta kesî Xuda lê bar nakê. Yani tiştê got Xuda emrê me pê kirina li gorî quweta me ne. Tiştê got men'a me jê kiriya li gorî quweta me ne. Yani tiştê got Xuda heram kirin em karin xwe ji wa dûr bikirin. Tiştê got Xuda emrê me pê kiriye em karin wa tişta bikin. وأوفوا الكيل والميزان بالقسط كيلوميزيني بعدالة بكن يعني كيلوميزيني ده عدالة ليبن لا نكلف نفسا إلا وسعها زيدي قوتا تنفسي أملي بارناكن وخدا عز وجل بجد بوقته وقوتن قوت عدالة ليبن ولو كنت قارشي أقربائي ودجيبي وخدا عز وجل بجد سوزا خوا سوزا خدا بجهبينن خدا عز وجل وصيت الوتكي دا قانون البيرا خو بينن ابونا نه وصيت دا آيتا 152 دا خدا عز وجل دبيجي اف ريا راست ريا منا ببن تابعي دريا مدورن باشقا ريا ديدا نچن وقتی وندوا ريا ديدا هرن يوج ريا من دور بكن خدا عز وجل دبيجي دريا راست دا دريا مدورن ببن تابعي ريا من خدا عز وجل تابع بونا ريا راست خدا بكي نصيبي ما خدا عز وجل ما بقرين جواني جو دكيلوميزيني دا عدالة لنا خدا عز وجل ما بقرين جواني وقتي جو خبر ددن بعدالت خبر ددن و خدا عز وجل ما بگرین جوانی گو قنجیب دیوباوی خود کن دیوباوی و جوارازینا خدا عز وجل زارو که ما صالح بکی خدا عز وجل د دنیای دجی قنجیب دی ما د آخرت دجی قنجیب دی ما و مجعذابی اگر محافظه بکی خبردان ما داوی حمد رب عالم ربن